ما يدلني يا مغدوة شلبين مرولي يا أدي ود شام يا ما يدلني زخمي. سبحان الله سبحان الله سبحان الله. ايه دوكا وين كيتا مري سين اسلاك يا زمين هل جاي آسمان حل گئے ملائکہ تو تسبیح چھٹ گئی ہورا تو عبادت چھٹ گئی بالکل سخت روایت نہیں پڑھنی اشارہ کرنا ہے ایک ظالم باغ نو پانی لائی وتا ہے جندے ہاتھ وچ بیل چاہے اٹھیا ہے جتا اون دی ماں پہ روندی آئی ہے ایدا ہاتھ اٹھیا تے زینب مٹی تے جھڑ پیا وتا سد مار کے آ دی ہے سجاد بھاجا ماں چھڑ پیا آدھی ای میں لگتا ہے سنگت نکھڑ دی بھلا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اینڈا جی میں جھکر پانی آن اینڈ مادہ زخمی سر چاک سجاد زانو ترک جڑا بندہ ہون تک نہیں ہونا متا چمکے آدھا اما اکھا کھول میں تیرا قیدی پترا پہاڑ لن نہیں جواب آیا نہ اکھ کھلیے نہ لب کھلے نہ تو جا وین کر کے آدھا اما میں ویک میں تیرا دت رونا لپترا کوئی جواب نہیں دیتا علی دی دیئے تری دادا دکھا وین آزین رب نو موت بھول گئی متا چون کی آدھا اما نیو بولین دی میں دو دیکھ میرا کان رہ گئے آدھا وطن دور او میرا اکبر کوئی نہیں او میرا چاچا واہ بھائی واہ. سبحان اللہ سبحان اللہ. حقی میں بڑھنا ہے جی میں روندے پیو تور گئی علی دی دھی تمہید موقع یہ خون دے تریا چلا من لگ تور گئی علی دی دھی مل گیا غسل میں امتیاں میں سیدادیاں نے غسل نہیں پڑھتا غسل دے بعد کیڑی شہ دی لوڑ ہوندی بولو میں نال پہاڑا لے کفن کیڑی غریب ہے شام دے بار ولی دی تھی ہائے میں مر جاوا جندا غازی نوکر آئیے جندے بیراواں دے کپڑے جنت دی جوان دی ہن او غریب کتنی آئی جندا فضا کے سجاد مینوں کفن دے مدت دے بعد با کر دے بابا پرانی ابال ہائی ہے فضا دے ہتا تے رکھی سا اونچا وین کر کے آ دے ایو کفن پوا سبحان اللہ سبحان اللہ. مل گیا غسل مل گیا کفن ہن چاونا جنازہ واسطے شہراں دے بیٹھ غریب تو غریب دا میت ہوئے اون چاون واسطے کم از کم چار بندہ دی لوڑ ہوندی ایتھے ترائے ایک باق ایک سجاد ایک فضا باقر دا بابا دا میرے اللہ میں کیڈا غریبا میرے نال جنازہ چماونا لا کوئی نہیں کاندا لے پاس وائن ہے رو نہیں میں تیرا نانا محمد آ گیا کتھا رو پئی تو دا جیندا بندا بیٹھا ہے چھپاک نہ پڑو غسل کفن تو بعد ایک چارپائی دی بھی ضرورت ہوتی ہے. حکیم صاحب اوکھا سوال کیتا ہے ادے غسل تے کفن دے بعد میت چاون واسطے منجی دی لوڑ ہوندی جنگل بھی آبا نہیں میں اڑیان نہیں رہتا پڑیاں کدنی میری مجبوری ہے قرآن میرے سے ترک وقت آواز ہے میں دا پیو علی آ گیا علی ٹر دیا ہے دھی دی سیران دیا ہے ای تو سر چمکیا در میں ویک میں تیرا پیو علی آ میں نجا پہ چھٹو رایا ہکے گل دا چلاب دے میرے سامنے قرآن لا میں پڑ دی کی میں بولیے لالا ہو شرابی دے اور یا پوچھ دا پیو بھلا بھلا. سبحان اللہ. توقع تو ڈھیر دو ہو گئی ہے بھئی اس تاؤں نے بختوں نے مٹی دے بے کرو ایتھے تک میں سہے بھی اگے اتا شام علی سین دی ادو ستنا شام علی سین میرے تو لکھوائی ہے وقت آوازی میں حسنہ وقت آوازی میں حسینہ
دی اما میں تیرا او پتر ہاں جن 18 سال برکا چ پالے وتواضع میں قسم قران دی قسم ہے پہاڑاں سجڑاں دے رہے کہ نال نہیں بولی کفن چرونی علی دی دی باقر دا بابا دا اما نانا آ گئی بابا آ گئی پتر آئے نی بھرا آئے روندی کیوں ہے ہو سکتا ہے پہلی ستے دے بعد مجلس تھی لو پڑھن دی لوڑ نہ ہوئے قرآن دی قسم ہے روندی کیوں ہے باقر دا بابا دا روندی کیوں ہے روکی آدھی ہے سجاد میرے سارے سجن آ گئے ایکو رہ گئے انو آپ سڑ مار باقر دا بابا دا اما کیڑا سجنے جن میں سڑ مارا او پہاڑا لیا کفن چرنی علی دی دی ترو کے پیا دیے تو ساد میرے غازی نو او میرا کرزا لہاوے میں انو چاہ کے کھڑا دی رہی او میرا میات تچاوے میرے غازی نو او میرا قرضہ لہاوے میں کھلے تھوڑا تلا زندگی آ زندگی نوکرا بی بی آ دیئے تو ساد میرے غازی نو او میرا قرضہ لہاوے بھلا سبحان اللہ ہو سکتا ہے تبات پڑھن دی لوڑی نہ پوے قرآن دی عزت دی قسم ہے پہاڑا لیو جدہ سینا کیا میرے غازی نو سڑ مار ایتھے سیاں سنیو زمین ہل گئی جدہ میری سین تے جنازے دے سجے پاسوں فجل دے پیو دی دھا نکلی تے غازی رو رو کیا تھا ہے انا کر دی ہے مجبوری انا ہی کرز لہا سکتا زندگیاں ڈردا کھلا اگلیاں سپنا تساں برداشت نہیں کرنیاں تیرا عباس مجبوری دے سی بھنا نصیب غازی مجبوری دے سی میرے بعد کوئی نہیں میں تیرا میت کی میں چاواں تے کفن چ تڑپی علی دی دھی تے رو رو کی ادھیاں او چلا میت نہ چا سکدا او مینوں شکل وکھا غازی اج تو کلم تانی بازو او سکام چما بھلا زندگی آؤں نے زندگی سارے دادا چولی چاہو میرے پہلے مولا دی پہلی مجبوری پھر پڑھو ہائے ہائے آدھن عباس دی مجبوری پھر پڑھو جب ایسا چلو ادھے بدلے ایک نوہ لفظ چاکھا پردہ میں گھاٹا قرآن دی قسم ہے اس علاقیہ لے ہوں جب آکھیا میں نے شکل بھی کھا ایتے سجے پاسے غازی زہر ہوئے بالو کٹی ہوئے ہائے مر جاوا ہائے مر ائی تو رات پہواتی ہے غازی تو دے کیا دیا غازی وہ تیری قسم ہے تیرے لان دی ڈھلائی زینب لٹی گئی ہائے امیر جندی ہائے نہیں نکلی امیر جندی ہائے نہیں پہ نکل دی یار بسم اللہ غازی تیرے لان دی ڈھلائی میں لٹی گئی اب آج ان ہاتھ نال میں تینو چاہیا غازی میں تینو چاہ کے کھڑیں دی رہی غازی تیرے بعد ان ہاتھ ہے جو میرے سیاں پا کے کدی کہیں بازار کدی کہیں بازار آج یہ غازی تڑی کے سمیں آئی بھیڑ بازاروں میں چو ہاں میں جا جا چھن دی رہی اوہ پتر مرے دے رہے اوہ میں بڑھ کے مگ دی
نہیں جی میں تو دا مجال سنے بیکھے ملے پاسے سارے عزادار چولی چاہو سارے عزادار چولی چاہو پردے دار باوان تے بھینے چولی چاہو میرا مالک میرا خالق اے جتنے عزادار ہیں پردے دار باوان تے بھینے شالا مرن تو پہلے سارے سامنن شالا او گلیاں ویکھن جتا بہ کے ٹردی رہی تے جڑے شام تے سوار ہو جدا بندہ شام لیندا ہے اینی بی بی دے روزی والی جالی چھت پا کے ہر شیعہ کو سوال کردا ہے بی بی تیرا وطن مدینہ تیرا وطن مدینہ تیرے پیرا کر